ناظرين ڪنب جي ڳوٺ گلشير سولنگي ۾ مقتول نوجوان شفيق سولنگي جا قاتل گرفتار نه ٿي سگهيا جڏهن ته سندس گهر ۾ سوڳ جي صورتحال آهي مقتول جي وارثن سنڌ ٽي وي نيوز جي رپورٽر اوشاق ڄامڙو سان پنهنجا ويچار هن ريت ونڊيا. منهنجو ٻچو 15 سالن جو جمعي نماز پڙهيو وا سنڀري سهي کلندي نڪتو وا خيرپور سکر واري کي ٻانهن ٻڌي اپيل آ منهنجي پٽ جو انصاف ڪيو انهن ظالمن کي ڦاهي تي چاڙهيو. واقعو ٿيو آ معصوم نينگر هتو ويو آ هتي پنهنجي انهي ڀيڻ وٽ ڀيڻ وٽ ٿي موٽيو آ ڇوڪرو ته ڇوڪرو گم. اسان جي ادي نفيسه شاهه همت ڪري لار صاحب ڪري جيڪي پارٽي جا ورڪر آهن اسان جي همت ڪري اسان جو اهو خون ظاهر ڪن ڇو اسان سان اهڙو واقعو ٿيو آ ناسون. سرڪار کي اها اپيل آ ته اسان کي اهو پنهنجو حق کڻي ڏنو وڃي. بئريسٽر ايم پي اي هالار صاحب کي به مان رڪويسٽ ۽ اپيل ٿو ڪيان ته هن هن مهل اسان جي مدد ڪئي وڃي. ڳالهيون ٻڌيون، سندن چوڻ آهي ته پوليس کي گهرجي ته هن معاملي ۾ فرڌر انويسٽيگيشن ڪري ڪيس جو سنجيدگي سان نوٽيس وٺي نوجوان جا جيڪي قاتل آهن انهن کي گرفتار ڪري ڪيفر ڪردار تائين پهچائي. ڪئميرا ٽيم سان گڏ Oshaq Jamro, Sindh T V news, Umb.